اصلا مردم ظاہرہ سے دگا پیش دیری چاندر اسستا بھی پشکپتگی چیز وتی جندے راستے منائی نگ نہیں ہر کس وتی جندے راستہ وات چا درساں شرطرزاں ایدگے درس نمونا تسلاہاں زداں ریاو رغبتاں کے مردمہ گو یکی دومیا پا زور بندوق کنا آکسا کہ وتی چتو جتائیں راہ گپتا آودہ دیرگی نے روانے اتو آئیے مانداتگی پوشتا چاران بھتگی او جیڑے تک کے شما ہمرائے منی سبزیں ودارے تاک چنڈا سر مبوتیں منی سبزیں ودارے تاک چنڈا سر مبوتیں دلاداں اوست ہستا درد چو آسر مبوتیں ہما ارواح ٹپا چو رگام آرس گورتاں ہما ارواح ٹپا چو رگام آرس گورتاں منی اندام رتکیں ہور چمی تر مبوتیں منی چمانی راہا ارسیے دیوال رستا منی چمانی راہا ارسیے دیوال رستا بلے تئی گندگے ارمان اچمن در مبوتیں ترا بچکندگے اومان بوتیں من بمرتیں ترا بچکندگے اومان بوتیں من بمرتیں بلے گر چو نبو ہچی ادا ہچبر مبوتیں وتی جندے تہا حیران و وانگاں درد و محلب وتی جندے تہا حیران و وانگاں درد و محلب ہمک گاما کپگ پادا ہگانی بر مبوتیں